അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ സഫർ ഇന്ന് ഒന്നാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ മജ്ലിസ് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, നമ്മുടെ പ്രാർത്ഥനകൾക്ക് പെട്ടെന്നായി ഇജാബത്ത് പ്രതീക്ഷിക്കാൻ പറ്റിയ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പഠിപ്പിച്ച മഹാനായ യൂനുസ് നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം അവിടുന്ന് വയറ്റിൽ വെച്ച് ചൊല്ലിയ അത്ഭുത ദിക്റാണ് ഈ പറയാൻ പോകുന്നത്. നമുക്ക് ഇന്ന് മജ്ലിസിൽ പ്രധാനമായും ചൊല്ലാനുള്ള ദിക്ർ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പഠിപ്പിക്കുകയാണ്. ഫഇന്നഹു ലം യദഉ ബിഹാ റജുലുൻ മുസ്ലിമുൻ ഫീ ഷൈഇൻ ഖത്തു ഇല്ല ഇസ്തജാബ അല്ലാഹു ലഹു. ഒരു മുഅ്മിനായ മനുഷ്യൻ, ഒരു മുസ്ലിമായ മനുഷ്യൻ, അദ്ദേഹം ഈ ദിക്ർ ചൊല്ലി റബ്ബിനോട് എന്ത് ചോദിച്ചാലും അല്ലാഹു ഉത്തരം കൊടുത്തിരിക്കും. ഇത്രയും മഹത്വമുള്ള ദിക്റാണ് ഈ പറയാൻ പോകുന്ന മജ്ലിസിൽ നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിമഹത്തായ ദിക്ർ. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. എല്ലാവരും ഇസ്തിഗ്ഫാർ കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. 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 ജദ്ദിദൂ ഈമാനകും വനവ്വിറൂ ഖുലൂബകും വസയ്യിനൂ അൽസിനതകും ബിഖൗലിഹി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നേരത്തെ വിശേഷം പറഞ്ഞ അത്ഭുത ദിക്ർ എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين
لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. അല്ലാഹുവേ, നമുക്ക് നീ നമ്മുടെ ദിക്റുകൾ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തു സആദ, വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് എന്നറിയപ്പെടുന്ന ഈ സ്വലാത്ത് ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അല്ലാഹുവേ, നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد
النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العال القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. الله قبول ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൻ നാരിയ ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب حسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب
وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. صل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. اللهم قبول ചെയ്യണം റഹ്മാനേ. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഭക്തിയോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الرحم الراحم يا الملك الجبار يا راج سيدا يا الله. പടച്ചറബേ നമ്മുടെ ദുആ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. നമ്മുടെ മജ്‌ലിസ് നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. വന്നുപോയ എല്ലാ കുറ്റങ്ങളും നീ പരിഹരിക്കണം റഹ്മാനെ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അവിടുത്തെ മാതാപിതാക്കള്, ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ, മുർസലീൻ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, മുസന്നിഫീങ്ങൾ, സർവ്വ മഹത്തുക്കള്, അല്ലാഹുവേ കുടുംബത്തിൽ മരിച്ചു പോയവർ, അല്ലാഹ് പ്രത്യേകിച്ച് വയനാടിലും പലസ്തീൻ മണ്ണിലും മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവരുടെ ഹളറാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുത്തു അവർക്കുള്ള ബർസഖിയായ ജീവിതം നീ സന്തോഷകരമാക്കണം റഹ്മാനെ. എന്റെ മഹത്തുക്കൾ സ്വാലിഹീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അത്തരത്തിലുള്ള അപകട മരണങ്ങളെ, ദുരന്ത മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ,
ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദരന്മാർ, ദുആ കണ്ടേൽപ്പിച്ചവർ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ മജ്ലിസിലുള്ള മുഅ്മിനാത്തുകൾ എല്ലാവർക്കും നീ ഖൈർ നൽകണമല്ല. പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണമല്ല. ദോഷങ്ങളൊക്കെയും നീ പുറത്തു തരണം റഹ്മാനേ. പടച്ച റബ്ബേ, നീ ബറക്കത്ത് നൽകണമല്ല, സന്തോഷം നൽകണമല്ല, മനസ്സ് നന്നാക്കണമല്ല. ആരോടും വെറുപ്പ് തരല്ലയല്ല, ഹസദ് തരല്ലയല്ല, കിബർ തരല്ലയല്ല, വഞ്ചന തരല്ലയല്ല, ഗീബത്ത് നമീമത്ത് പറയുന്നവരാക്കല്ലയല്ല, മനസ്സിൽ ഹസദ് വെച്ച് നടക്കുന്നവരാക്കല്ലയല്ല, മറ്റുള്ളവനെ വേദനിപ്പിക്കുന്നവരാക്കല്ലയല്ല, സദ്സ്വഭാവികളാക്കണമല്ല, ദുഷിച്ച സ്വഭാവക്കാരാക്കല്ലയല്ല. പടച്ച റബ്ബേ, സിഹ്ർ ചെയ്യുന്നവരെ തൊട്ട് ഞങ്ങളെ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. കണ്ണേറെ വെക്കുന്നവരെ തൊട്ട് ഞങ്ങളെ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഹസദ് വെച്ച് നടക്കുന്നവരെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഫിത്നക്കാരിൽ ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല, മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ല. അല്ലാഹുവേ, കടങ്ങളുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണമല്ല. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ല. വിദേശത്തേക്ക് പോകാൻ ഒരുങ്ങി നിൽക്കുന്നവർക്കെല്ലാം നീ എളുപ്പമാക്കണം റഹ്മാനെ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല. വിവാഹ പ്രായമെത്തിയ യുവാക്കൾക്ക് അനുയോജ്യതകൾ നൽകണം റഹ്മാനെ. സന്തോഷമുള്ള കുടുംബ ജീവിതം നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. ഉള്ള ജോലികൾ നീ ബറക്കത്ത് നൽകണമല്ല. ഉള്ള വീടുകളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണമല്ല. പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ കുടുംബ ജീവിതം നീ സന്തോഷത്തിലാക്കണമല്ല. ഐക്യത്തിലും ഒത്തൊരുമയിലും നീ ആക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഒരു കലഹങ്ങൾ പെടുത്തല്ല, ഒരു കലഹങ്ങൾ ഞങ്ങളെ പെടുത്തല്ലയല്ല. അല്ലാഹുവേ, ദുരന്ത മരണങ്ങൾ ഞങ്ങളെ നീ പെടുത്തല്ലയല്ല. മോശപ്പെട്ട മരണങ്ങൾ ഞങ്ങളെ നീ പെടുത്തല്ലയല്ല. പടച്ച റബ്ബേ, യാ റബ്ബ് യാ അല്ലാഹ്, മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ഉള്ളറിഞ്ഞ് നമുക്ക് സ്നേഹിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ല, തൗഫീഖ് നൽകണമല്ല, തൗഫീഖ് നൽകണമല്ല. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ, യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.